السلام عليكم ورحمة الله تعالى وبركاته هازو الفلاون. بونجور ولا بونسوار ميسيو دام، ان شاء الله راكم لاباس. انا الحمد لله. دونك اليوم جيت ندير فيديو ان شاء الله باش نجاوب لافوكا متر صالح دبوز. صالح دبوز درت لي ريبونس sur لا باج فيسبوك تاعك هدايا. مليح نشكرك كواكو ما كانش عندك الكوراج باغ اكزومبل تقول التيرناتيفي عرضو رافع نهضر معاه فاس ا فاس نريبوندي له هكذايا. معليش ولا جيت تهضر دير ان تريك سور لاباج ديالك زعما باش تريبوندي لي. شوفوا كيفاش ريبونديت لي والمستوى اللي ريبونديت به. فهمت انا جو بوغي ميكسبريمي اون فرونسي جو نو aucun problème avec ça, mais la chose est que si on est algérien et qu'on veut parler du peuple algérien, il faut parler avec sa langue. Il faut pratiquer la langue du peuple algérien, la langue اللي يفهموها كل الجزائريين. ماشي تكتب غير اون فرونسي ولا دير لي زيميسيون اون فرونسي. فهمت الاول اللي ينجم يقول لك انا نحب نحامي على لا ليبرتي تاع لو بوبل لازم ريسبكتي هاد لو بوبل، لازم تريسبكتيه. فهمت الحاجه الاولى هذه باسكو هكذاك ما راكش تهضر معاه. دونك الشعب الجزائري عنده اللغه تاعو الدارجه يهضر بها، واحد اللي يحب يفهمو الشعب لازم يهضر باللغه اللي يفهمها الشعب. اللي يقول لك انا راني نضارب على الشعب هذايا، هذه سي لا بروميير رومارك. اوكي معليش انا نقصر لك باللغه تاع الشعب، نقدر نهضر معاك فرونسيه با بروبليم، جو ني با بروبليم افيك سا، مي بار ريسبي لالجيري ديجا هكذايا. حنا نهضروا بالجزائريه الحره اللي يفهموها كامل، ما كاش اللي ما يفهمهاش هكذايا. شوفوا المنشور ديالك اللي درتو لا بوبليكاسيون هذيك لا ريبونس تاعك ان شاء الله ونجاوب لك بوين بار بوين هكذايا، بلا ما نوفونسيك بلا ما نسبك. وانا عمري ما سبيت واحد وانا ما سبيتكش كاع، انت بصح انت سبيتني. دوك نوريلك. شوف دونك لا ريبونس تاعك هاي ليك، ستادير هادي هي لا ريبونس تاعك. نعاود نولو ليها. الوغ ديجا لا بروميير رومارك، human right defender صالح دبوس. human right defender صالح دبوس اون اونجلي. علاش اون اونجلي؟ اسكو انت تي انجلوفون ولا اسكو انت تهضر الانجليزيه ولا اسكو الشعب الجزائري انجليزي؟ نو، human right defender تسمى ديفونسور دي دروا دو لون. انت راك تقول باللي انت ديفونسور دي دروا دو لون. اوكي ماشي بروبليم. En réponse à ceux qui défendent le régime en nous attaquant, c'est-à-dire تروح l'Assemblée nationale française 2 jours avant la commémoration des massacres d'Algériens par les Français, d'ailleurs en 61, le 17 octobre, pour demander l'ingérence, d'ailleurs, et l'ingérence de la France dans les affaires algériennes et l'aide de la France pour renverser le régime. C'est ce qu'elle a dit avec la députée هذيك بلا حشمه بلا والو. وكنت حنايا اون دينونس هاد لو في هذا اللي كاع لي زالجيريان يلون اتاكي هاد لو في هذايا، باسكو الجزائري ما تعرفوش انت بالك. الجزائري شوف قلت لك ديك الدوله ديال كلش، بصح كي تدخل له اون انجيرونس ايترونجير سورتو لا فرنسا، سورتو فرنسا، بان بلي ما تعرفش انت الشعب الجزائري. خاطر في الشعب الجزائري كامل لي فامي عندهم شهداء. دونك انت كي رحت لاسومبلي فرونساز باش تقول لهم ينترفوني في الجيري سي غراف. وتحب انايا ما نهضرش وما نقولش باللي فوزافي كومي فوت غراف، درت غلطه كبيره، وكان نقولها تسمى راني نطاكيك، وكي نطاكيك تسمى انا مع الريجيم. ايكواسيون معبوله هذه سي اون ايكواسيون اكستراوردينير. اللي يقول لكم نتوما وليتو خباثه تروحوا لونسيان ريجيم كولونيال باش تقولوا له تدخل في الجيري تاكوزيو لو غوفرنمون الجيريان دو تيروريست اي داساسان وكذا، حنا نفرحوا ونصفقوا ا 2 جور لا كوميموراسيون تاع الاقتلاع تاع لي زالجيريان، وتقول لي انت هيومن رايت ديفندر تحمي على لي دروا دو لون.
alors que راح تشكيل لا بويسونس كولونيال اللي قتلت دي مليون d'Algériens. الجينوسيد دارته في الجزائر ربي على بالو به. وتهدر تقول أنا défenseur des droits de l'homme. C'est pas normal. C'est pas normal. هذه وحدة. ثانيًا شوف كي تقول حنايا on supporte le régime كما تقول هنا l'un des défenseurs du régime algérien en place est intervenu en m'accusant de plusieurs choses. Il a exigé que je prouve des faits que j'ai évoqués lors d'une réunion à laquelle j'ai assisté au siège de l'Assemblée nationale française. صح. دونك تسمى انت تقول باللي انا ناكوزيك نتهمك باللي لازمك تجيب لي بروف على واش هدرت. مي سي هادي سي كاستيون نورمال. الا عطيت لي بروف كنت ما نقولكش انا تجيب لي بروف. بيان سور تجيب لي بروف كي تهدر سيرتو افوكا. وكي تقول لان دي ديفونسور دو ريجيم وانت حضرت au siège de l'Assemblée nationale à une réunion برك. non c'est juste une réunion هذا ما كان. Eh ben شوف نوري لك باللي c'est pas ce que dit celle qui a organisé هاد la réunion. OK. Celle qui a organisé هاد la réunion, c'est pas ce qu'elle dit. هذا المنشور ديالها. OK. باش يكون في علمك باللي حنا ما راناش نحقروك. حنا رانا نهضروا شوف واش قالت هاد المراه هادي. Marie-Georges Buffet. À l'initiative de l'ONG Riposte Internationale et de la députée Marie-Georges Buffet, un colloque s'est tenu à l'Assemblée nationale avec les acteurs et actrices du mouvement du peuple algérien pour la démocratie. Les acteurs et actrices du mouvement du peuple algérien pour la démocratie, pour renverser un pouvoir autoritaire. C'est-à-dire, on s'est réunis pour renverser un pouvoir autoritaire. renverser نقلبوا الحكم في الجزائر. اوه كيفاش تقلب الحكم في الجزائر هذا؟ شكون هذه باش تقلب الحكم؟ وشكون نتوما باش تقلبوا الحكم مع فرنسا؟ وتحب نتصفق لك نقول لك عندك الحق كي نهضر جو دينونس هاد العفسه هادي. تجي تقول هذا يخدم مع الريجيم. تري فاسيل. ميم تقول الجزائريين هذا يخدم مع الريجيم وانايا درت هاد الكولوك هذا مع بور رونفيرسي مع فرنسا البوف يجوا معايا ما يجوش معاك سير اوفيسيال. طيب دوك نوري لك وريت لك بصح صوتيتها كي تقول il nous attaque un des défenseurs du régime. اوكي شوف نوري لك. je vais te montrer هاد القضية ديالك اللي تقول فيها نتايا. عويشة بختي وهضرت لك عليها بصح انت صوتيتها. عويشة بختي تقول لك bizarre. Vous nous rappelez des faits de triste mémoire et qui n'honorent pas le parti communiste. هذه تهضر مع روجي بوفي هذيك. Le vote des pouvoirs spéciaux, des faits que nous avons choisi d'oublier en hommage à nos camarades tombés pour l'indépendance de l'Algérie. Celle que des générations d'Algériens continuent de construire dans les luttes quotidiennes, vous vous êtes alliés à des groupuscules qui, pour la plupart, n'ont d'autre objectif que de mettre le feu à ce pays. Certains d'entre eux ont fait couler le sang de dizaines de camarades juste parce qu'ils étaient communistes. Donc, Aouisha Bkhti se mettent comme des groupuscules qui, pour la plupart, n'ont d'autre objectif que de mettre le feu à ce pays. يا سي دبوز اسكو تقدر عندك لو كرون وتكتب في لاباج ديالك باللي عويشه بختي elle défend le régime وشتي نسبير تاع لو ريجيم باسكو elle vous a attaqué, elle vous a cité وقالت لكم بلي نتوما دي جروبوسكول اللي حابين تحرقوا البلاد. دونك عويشه بختي c'est une militante, c'est une avocate, elle milite depuis très longtemps,
depuis قاعده في الجزائر يعني دي سكالا دير ما تنجمش تقول لي باللي هذه تاع البوفوار ولا تقدر تقولها باسكو انا قلت لي انايا جو فوزي اتاكي هذه ماشي اتاكاتكم سماتكم باللي نتوما دي جروب بيسكو اللي حبيتوا تشعلوا النار في الجزائر تقدر تهدر عليها هي قدام لي زانترنوت هي في ريزو سوسيال هدر قول باللي بعيشه بختي سي اون سبيخ تاع لو ريجيم و ديفوندي لو ريجيم اون نوز اتاكون سي لون دي ديفونسور دو ريجيم هنا نطيح لك كاع النظريه تاعك النظريه تاعك تسقط باللي هذا راهو تاع الريجيم على بها ويعطاكينا تسمى انت تروح لفرنسا لونسيان بيسونس كولونيال في الجزائر يعفسوا على الشعب الجزائري كاع الفئات ديالو بوندون 132 ans تروح ليهم تبكي لهم وتقول لهم ارواحوا تعاونوني باش نقلبوا الريجيم تاع الجزائر وتحبني نصفق عليك سينو انا راني مع الريجيم والله شفت هيا ريبوندي جيب لنا اكتب على عويشه بختي هذه باش نوري لك باللي راك تكذب على الشعب الجزائري اللي ما تقدرولوش كيما احمد بن سعد نهار دار الكتاب جا وقال لك هذا تاع الريجيم واحد ما قدر يريبوندي له منهم هذيك اللي قاعده قدامك دوتور جبد عليها كاع واش دات مع هاد لا ناسيونال اندومنت فور ديموكراسي لا ناد اللي حاكمينها لي جون تاع لي باك اوكي بيان بي رايت تاع الصهيون بلي بروف مازال دوك نجبد لها هي انا غير ما تخافش ستادير كي تهضر هكذا لازمك تميز مع من راك تهضر وكيفاش راك تهضر باسكو انا ما نتلقاكش انا شي با فاسيل انا باك تقول تهفني زعما تاع الريجيم نتخبى ولا s'il y a un choix à faire entre le régime colonial français et le régime algérien bien sûr que نمشي مع le régime algérien ونمشي مع الريجيم الفرنسي اللي يهدم ليبيا وسوريا واستعمر كاع لافريك heureusement à choisir entre le régime français ou le régime colonial international واش قتلوا كاع الغاشي في العالم من العراق اليمن افغانستان بومب اتوميك على الجابون كاع لي ماساكر اللي داروا دي مليون دي مليون قتلوا تي بونس كو انا راح نمشي ضد الريجيم تاعي مع هادوما جامي د لافي كونتر هادو توجور مع الريجيم كان مليح ولا ماشي مليح Maintenant, les problèmes lesquels à l'intérieur de l'Algérie, ça c'est un autre volet. Ce n'est pas la même chose. ماشي كيف ما تخلطش لي طورشون لي سيرفيات. هذا واش عندك l'intelligence. S'ils défendent le régime, يا أخي réponse يا أخي incroyable. افوكا نتايا ونتكلوا عليك باش تسقم البلاد وباش زعما تجيب لنا لي droits de l'homme وتمشي مع لي جون كي اون بافوي لي droits de l'homme في العالم depuis des siècles. فاهم دوكا كملوا اون فا poursuivre هاد لا ريبونس ديالك الوغ من بعد واش تقول dans cette publication je souhaite clarifier certains points pour dissiper toute confusion en bref en notant que je ne m'attends pas à ce qu'il corrige sa position sur certains des points qu'il a prétendu aller être le premier à défendre, à la condition que je fournisse la preuve de leur véracité, puisque mon objectif est d'éclairer l'opinion publique, en particulier en ce qui concerne certains des faits qu'il a évoqués par ignorance, en avançant des arguments sur lesquels il pense pouvoir asseoir ses supputations, alors qu'il s'agit d'arguments qui prouvent justement exactement le contraire. Parfait, on va voir. واحد اللي لازم يولي على البوان ديالو كيما تقول انت سي بوزيسيون على بوزيسيون tu devrais demander des excuses au peuple algérien et aux chouhada algériens d'avoir été à l'Assemblée nationale pour demander l'aide de la France pour intervenir en Algérie pour renverser le pouvoir algérien comme vous l'appelez فهمت هذه وحده. L'affaire de l'assassinat de Fakhar par le régime en place est une affaire qui contient des preuves suffisante et l'opinion publique en sera informée dans un livre intitulé L'affaire Fakhar qui paraîtra bientôt. Le livre ne constitue pas qu'un récit et une opinion, mais contient des documents délivrés par les autorités sécuritaires, politiques et judiciaires. Oh. Donc, انت راك تقول راح دير كتاب باش تكسبليكي لنا على فخار. C'est ça, non?
باللي عندك لي بروف. لو كان جاو عندك لي بروف، لو كان ديبوزيتهم ديفون تريبينال انترناسيونال سي ال سون ريسيفابل كيما تقول، وتقول عطاو لك هاد لي بروف لي تريك سيكوريتير وكذا، هما كيفاش هما يعطوا لك تما الجيري هي قالت حنا قتلنا هاك. ان ليفر tout le monde écrit, tout le monde peut écrire un livre et dire voilà ce que je pense. Est-ce que les documents sont recevables judiciairement parlant ou là, c'est ça la question. هذه هي la question. ماشي suffit d'écrire un livre وتحط des documents تقول qu'est-ce qui prouve باللي non. Pour prouver un meurtre خدمة طويلة ماشي كتاب. باسكو كتبوا كتاب على لاساسينات تاع كينيدي، شحال من كتاب كتبوا على لي تور دو وورلد تريد سنتر، كتبوا جابوا لي بروف وكذا، بصح اس سي بروف سون ريسيفابل. سي سا لا كيستيون، ما ندرعش الهاشي. باسكو لو كان جاو عندك فريمون دي بروف ريسيفابل كنت تقدمهم للعداله، بيسك انت تخدم مع العداله تاع لي بي ديموكراتيك ديفونسور دي دروا دو لوم، حقوق الانسان. نورمالمون انت تعرف وين ديبوزي الدوسي تاعك، ما تكتبش كتاب باسكو على بالك باللي واش راح تكتب سي دي بروف نون ريسيفابل. سي تو، هذا ما كان. ونستناو الكتاب ونقراو الكتاب ونشوفوا. حنا ماشي نديرو كيما نتوما بن سعاده كتب كتاب واحد ما قراه يسبوه، فهمت؟ حنا نقرا الكتاب ونشوف واش تحط فيه، واشنو هما لي دوكيمون اي اون فا فوار. يا با دو بروبليم، انا شوي اوفر، ماشي مشكل. سي تو. دونك هادي سي با اون بروف راك تقول للناس دوك نكتب كتاب ونعطيكم. ايه كتب، يا با دو بروبليم، بصح باش تقول باللي انايا لو في كي قلت لك جيب لي بروف انا ماشي مليح، نو تي دوموندي دي بروف برك. سي تو. اسمع مليح نزيدو نكملو. تقول نتايا le livre ne constitue pas un récit. Bon, le cas de Slimane Bouhafs, je confirme ici qu'il a été enlevé à son domicile en Tunisie par des éléments des renseignements algériens. Il n'a pas été extradé par les autorités tunisiennes, comme l'a affirmé cet individu. Il a menti et ignore le contenu de ce dossier. D'ailleurs, c'est ce qui a poussé le président Kais Saïed à ordonner une enquête sur la disparition de Slimane Bouhafs en Tunisie. Je ne veux pas m'étendre davantage pour la sécurité du concerné. Oui. Mais tu accuses Ndaya, le pouvoir algérien, d'avoir kidnappé un Algérien en Tunisie. Il n'a pas été extradé. معليش نروح نشوفوا واش يقولوا لي تونيزيان، وتقول باللي قيس سعيد هو اللي demanda l'ouverture de l'enquête. Sans بلا ما تجيب حتى sans ramener aucune preuve ني والو، ما عندك والو. راك تقول باللي هما دخلوا جابوه وكذا، وقيس سعيد قال لهم ديروا لونكيت. هذه سي بروف باللي زوتوريتي الجيريان هما اللي راحوا جابوه لي سيرفيس تاعنا. اسكو سي بروف هذه مسيو لافوكا، مسيو لوم دو لوا، tu es un homme de loi نتايا، لازمك تهضر افيك دي بروف. هاي واش راني نقول لك، مانيش نطاقي فيك باسكو راني مع الريجيم، نطاق ميم با نوريك الخدمه ديالك، الخدمه تاعك لازمك تكون عندك دي بروف باش تهضر. ماشي ما نقولش باسكو لا سيكوريتي دو ديتوني. راه قلت كلش في لاسومبلي تاع فرنسا، قلت لهم بلي الجيري هما اللي خطفوه ou ils n'ont pas respecté la souveraineté du pays de la Tunisie. C'est à la Tunisie de dire est-ce que l'Algérie a respecté sa souveraineté ou là. C'est aux Tunisiens باش يحاميوا على la souveraineté تاعهم، ماشي انت تحامي على la souveraineté تاع تونس. تونس ما هضرش انت تهدر. داك لافوكا راك تزيد تغرق الكليون ديالك هكذايا، راك تغرق في الكليون ديالك، باسكو ان افوكا يهضر بالقانون. كي يوقف قدام لي جوج اللي رايحين يشرعوا للسيد هذايا ولا الاشيار تاع الاو كوميتي او ريفوجي، كي يروح يهضر افيك دي بروف، يوري بلي صح سي لي رونسينيومون الجيريان اللي راحوا جابوه، ماشي يقول لهم بلي انا بور لا سيكوريتي تاعو ما نهضرش. او خي افوكا يا خويا، لقيتو القانون نتوما. انا افوكا ماشي حفاظه كيما سيرتينمون درت انت، تحفظ ومن بعد تجيب ديبلوم تاع الدروا وتولي افوكا. افوكا سي اني، سي عندك ولا ما عندكش. علاش يقول لك هذا ستانتينور هذا لا، علاش هذا ينجح لي زافير الاخر ما ينجحش؟ علاش كاين لي زافوكا تخلصوا 10 مليون دولار واحد تخلصوا 500 دولار؟ باسكو لا ميم افير، باسكو ان افوكا سي با غير يحفظ حفاظه برك،
Comment parler avec les juges, comment parler avec ça, comment ramener des preuves, comment convaincre les jurys, comment dire, c'est ça un avocat. ماشي يروح يبكي عند فرنساوي يقول مسيو بوحفص lui gouvernement algérien. شوف مليح نوريك. تبع تبع. Alors, شوف يعني شوف هنا واش يقول لك على هاد اللي تقول نتايا خطفوه. Alors, enlèvement de Slimane Bouhafs. Qui devait le protéger? يقول لك 3 individus sont sortis d'une camionnette noire et l'ont arraché de chez lui. On a entendu des cris, ça avait l'air violent. Rapporte la voisine du réfugié politique algérien, Slimane Bouhafs, mercredi 25 août, aux alentours de 13 heures. Celui-ci est enlevé à son domicile tunisien dans le quartier de Hayat Tahrir. Okay? D'après les dernières informations en date, Slimane Bouhafs est désormais détenu dans la prison de Koléa près d'Alger, après être comparu devant le tribunal de Sidi Mohamed, poursuivi par 6 chefs d'inculpation dont la nature n'a pas été communiquée. Donc la nature n'a pas été communiquée. Son avocat tunisien, Imen Bidjaoui, confie avoir très peur pour la vie de son client. Alors qu'une quarantaine d'organisations de la société civile s'inquiètent du dangereux précédent créé par l'État tunisien, accusé d'avoir remis un réfugié bénéficiant de la protection internationale aux autorités de son pays qui le poursuivent pour ses prises de position politiques. De nombreux éléments témoignent de laxisme quant à la prise en charge de sa sécurité. Ancien policier, Slimane Bouhafs est une figure controversée dans son pays. Converti au christianisme et sympathisant du mouvement pour l'autodétermination de la Kabylie MAC, selon sa fille. Il est condamné en septembre 2016 à 3 ans de prison, rappel pour offense au prophète. Donc, هذه وحده. Ou ceux qui ont demandé l'enquête, ce n'est pas Kais Saïd. Il faut تكون بريسي, فهمت؟ Il faut تكون بريسي, ما تهدرش برك في الريح وانت راك افوكا. Bien sûr, Amnesty International, c'est normal. Ok? C'est Amnesty International. Amnesty exhorte les autorités tunisiennes à enquêter sur la disparition forcée du réfugié algérien Slimane Bouhafs. L'opposant algérien, ancien policier âgé de 54 ans, est accusé par les autorités algériennes de militer au sein du mouvement pour dire du Maroc. Donc, هذا اللي تهضر عليه وتقول باللي سي لي زالجيريان اللي راحوا جابوه لي تونيزيان بروحهم امنيستي انترناسيونال تقول لك لازم تونيزي تحل اون انكيت و لي تونيزيان بروحهم يقول لك باللي نو سي ليطا تونيزيان اللي قال لهم لازمكم تسمى هو اللي عطى الريفوجي هذا للجزائر. شكون نامن دوك انا نملك انت اللي راك في فرنسا ما راكش حاضر في تونس وما راكش حاضر في الجزائر تقول بلي لي سيرفيس الجيريان هما اللي دخلوا جابوه ولا نامن توانسه لي زونجي تاعهم لا سوسيتي سيفيل. شكون نامن شكون كيفاش ناملك انت عندك لي براف هما توانسه راهم يقول لك لا ايتي اريتي ايرومي اوتوريتي الجيريان كيما قلت لك انا. دونك مسيو دبوز كيفاش تقدر تقابل تجي تطرش هكذا فخر قتلوه هذا خطفوا لي سيرفيس هذا يديفوندي على الريجيم ويعطاكينا حنايا هذه هي لا ريبونس تاعك. الون وين راك هكذا وين راك رايح هكذا
شوف نزيدو نكملو مع alors d'accord. 2 سليمان هضرنا عليه. La personne qui m'a attaqué soit ne connaît pas la différence entre les représentants d'un peuple et le représentant d'un État, soit il fait exprès en semant la confusion, afin de créer l'amalgame. Le Parlement d'un État représente le peuple. Et cet État, quand les élections ne sont pas truquées, bien entendu, c'est le pouvoir exécutif qui représente l'État et qui doit être tenu pour responsable des crimes qu'il commet au nom de cet État. Et parfois, c'est justement le Parlement lui-même qui demande des comptes au pouvoir exécutif pour les crimes qu'il commet. Ok? On est d'accord, il n'y a pas de problème. هذه على بالنا بها. بصح انت كي رحت للإيطا فرونسي باش تشكيلو، انت كي رحت لهذيك لا ديبوتي داخل لاسومبلي فرونساز، لاسومبلي فرونساز ça appartient à l'État français. بغض النظر على شكون les représentants, qu'est-ce qui représente les députés. Mais ça représente un haut lieu. C'est une institution d'État français, تاع l'État français. كي تروح انت تسري هاي داخل، ما راحش تصاودي فيها ولا مع une députée تاع PCF, Parti communiste français, وتقول elle représente le peuple. هنا نحكمك. كيفاش elle représente le peuple؟ دوك نشوفوا البي هذا اللي اسمه البارتي كومونيست اسكو ريبريزونتي لو بوبل ولا لا. باسكو dire qu'il représente le peuple c'est une grosse blague هذه. باسكو لو كان تقول بلي هاديه ماري جورج بوفي elle représente le peuple français, le peuple français راه في الزنقه خويا. لي جيلي جون وكذا خلينا ما ندخلوش في هاد باسكو الناس كاع شافتو على بالها لا فيولونس لا ريبريسيون لي زاريستاسيون ils ont éborgné des gens داروا لهم عينيهم الدنيا لي بليسي ما صارتش هكذا. تكون انت ريبريزونت لو بوبل، واحد اللي ريبريزونتي لو بوبل يكون عنده بارتي قدر نقول لك لو بوبل سي ان غرو مو هذا لو بوبل تخدموه كاع. on parle au nom du peuple, il représente le peuple. Alors tu penses que le peuple français, est-ce qu'ils ont accepté le désaccord entre le peuple européen pour pour la communauté à Maastricht? Est-ce qu'ils ont respecté le peuple? Non, mon ami. Ils n'ont pas respecté le peuple. Les peuples européens ont voté contre la communauté européenne. Et oui, contre l'espace Schengen. Ils l'ont imposé. Donc, ما تجيش توري الناس سياسة. تحب تقول لنا زعما تفهمهم انت بلي تعرف، وانا بالك ما نعرفش ولا ندير بالعاني. ما نديرش بالعاني. هذا المال يغوبريزونتي لو بوبل. دوك نشوفوا واش يريبريزونتي سي كوا لونفيرغور تاع لو بارتي هذايا فرنسا بي سي اف بارتي كومونيست فرنسي. نشوفوا اسكو يغوبريزونت لو بوبل. نوريك تبع مليح. alors très bien. شوف نروحوا les élections législatives هكذايا 1924 1900 هذا سي البارتي كومونيست هذا البي سي اف هكذا. شوف en 2017 شوف 615 000 voix 2,72%, 12 sièges sur 577. على بالك شنو يفوريان البارتي هذا 12 sur 577. Qu'est-ce qui représente le peuple français? Il représente 515 503 citoyens français, c'est tout. زيد نوريلك. Élection sénatoriale 2020 14 sièges sur 348. Tu te rends compte? 14 sièges عنده sur 348. Sauf élection européenne 2019 564 949 sur la France 2,49. Les sièges عنده 0 sur 79 l'Europe. شوف
Et c'est de Bose. Élection régionale 2021, 62 sièges, 62 mairies sur 1722. Chauffe. Élection cantonale et départementale 2021, 160 sièges sur 4108. 0 sur 96. Tu vois? Élection municipale 2020, 1 sur 42 municipalités. 41. Le parti AD ne représente pas le peuple. كيفاش راك تقول انت بلي هذا البارتي هذا يريبريزونت لو بوبل فرونسي؟ او راك تدرح فينا هكذا عيناني. يريبريزونت لو بوبل فرونسي جامي دو لا في. ما عنده والو البارتي هذا فارغ. الا كان تقول لي هذا بهاد لي كيما يقولوا لي ريزولطا اللي عنده يريبريزونتي البوبل فرونسي، يقول لك مالا تبون عنده الدروا يكون بريزيدون. كتقولوا انتم واحد ما راح فوطا غير 5%. تبون من هذا نقولوا يريبريزونت لي بوبل الجيريان على حساب تسمى لي كالكول ديالك انت. يا اخي افوكا يا بوليتيك ديال انت بوليتيك. نقول لك انا تبون مالا عنده الدروا وي لي ليجيتيم. الا كان ولات هاي تريبريزونتي البوبل فرونسي ما عندها والو هذه مسكينه. واش بيك بارتي كومونيست فرونسي اللي فيني il est mort parti communiste. Il ne vaut plus rien. D'ailleurs, même la France ne vaut plus rien sur l'international. Oui. نوري لك اسمع مليحه. نوري لك تقول انت يسقسيو الشعب ولي ديبيتي يقولوا لهم يسقسيو كذا. دوك نوري لك ميلونشون واش يقول. ميلونشون سي الكونديدا لا بريزيدونس. ماشي هذه جورج بوفي، هذه كونديدا لا بريزيدونس. اسمع واش يهضر على هذه اللي تقول que l'Assemblée nationale représente le peuple et le peuple il peut demander des comptes وكذا jusqu'à une certaine limite. Le peuple n'a plus rien à demander. Une fois qu'il a voté خطرة خلاص. بعد واش يديروا خلاص فوتيت عليا ندير واش نحب كيما راه يدير ماكرون. alors que tout le peuple français dans la rue. شوف مليح نوري لك. تبع الديسكور تاعو جديد. اسمع Monsieur de Bose, maître de Bose, écoute bien la vidéo. Alors. Monsieur Macron. استنى دقيقة برك باش ما غلطت في واحد العفسة. استنى نعاودوها. دونك هكذايا هكذايا. اوكي. Respectez la démocratie qui n'est pas un spectacle. Respectez la République qui n'est pas juste une rente mémorielle. Respectez le peuple français dans son unité profonde et non dans ses différences de religion. Respectez vos opposants parce que c'est le premier devoir du plus puissant dans une démocratie. J'ai proposé que l'on traite des questions internationales comme je le ferai sur d'autres sujets. Pourquoi ? Parce que ce sont les questions dans lesquelles vous êtes embarqués sans le savoir. À qui a-t-on demandé de faire la guerre du Mali? Une fois à l'Assemblée nationale. Et depuis 8 ans, nous y sommes sans en avoir discuté une seule journée, ni voté une seule fois. سمعت؟ شكون سقسانا في لاسومبلي على لاكير في المالي؟ اون فوا، لكن اون فوا. صافي 8 ans جامي. دونك انت كي تجي تقول لي انا نعرف ولا ندير بالعاني، نقول لك لا انا نعرف ونعرف تاع صح. انا ما تدرحنيش بهذيك لا ديموكراسي لا فرونس ليبرتي ايغاليتي فراترنيتي. انا دخلت فرنسا، انت ما تعرفش شنو فرنسا، والله ما تعرفها. نقول نثبتها لك سير اوفيسيال كاع. فهمت؟ تما حنا نعرفوا شنو هي فرنسا بوالدينا ديجا. انت كي جات لنا لي لوسون
وتقول اسكو يعرف سي كوا لا ديفيرونس انتر une assemblée ou le pouvoir exécutif. Le pouvoir exécutif en France, c'est l'argent. Donc, nous réel. Les Français. Cela nous coûte 2 millions d'euros par jour. C'est la guerre la plus chère que la France ait faite depuis la guerre d'Algérie. Il y en a pour 5 milliards qui, si nous les avions distribués aux gens qui se trouvent là-bas, auraient davantage pacifié la population que tous les bombardements qu'on a pu faire. Et nous n'aurions pas perdu 50 des nôtres, sans compter les victimes civiles qu'on ne compte jamais et qui sont non moins nombreuses. Parce que on ne vous a pas demandé, et je veux dire en tout cas que pour moi, non, la Russie n'est pas un ennemi. Non, la Chine n'est pas un ennemi. La France n'a pas d'ennemis dans le monde. Elle a des intérêts, elle a des principes, mais je refuse qu'on s'embarque dans la guerre sans fin à laquelle on nous promet et dans laquelle nous sommes ridicules, comme nous l'avons montré en Australie, où l'on s'apprêtait à armer M. Scott Morrison et les autres dirigeants libéraux de l'Australie, qui, comme des cyniques, des menteurs, des truqueurs qu'ils sont, et de pauvres caniches de l'Empire nord-américain, au dernier moment se sont dédits et ont ridiculisé la France qui ne méritait pas d'être traitée de cette manière. سمعت ميلانشون ridiculiser la France. La France est ridiculisée. شايف هاد لا فرنسا قلت لها انت تنترفوني في الجزائر باش تجيب لك القانون تاعك وترونفيرسي الغوفرنمون الجزائري. هذه هي الفهامه تاعك. وتجي اليوم تقول نرجع لي بوزيسيون تاعي. نو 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 انت ترجع لي بوزيسيون تاعك ماشي هنا. ودايوغ سي ترو طار بور توا سي فيني تجي فيني. فهمت؟ شوف نزيد نوريلك. تبعوا نكملوا. تري انتيريسون. Mais tant mieux du moins, parce que nous ne sommes pas embarqués dans l'alliance des pays qui se trouvent là contre la Chine. La France est une nation pacifique. Et si vous m'élisez, nous cesserons les guerres. Nous demanderons à quelles conditions le Mali peut à nouveau appartenir aux Maliens. Et nous partirons le jour où on nous dira de nous en aller. Et nous souhaiterons bonne chance au peuple malien, qui est notre peuple ami, et qui choisira bien, comme il l'entend, de faire ce qu'il veut de lui-même. Ces questions, comme elles sont importantes, comme elles sont maltraitées, comme elles sont toutes rabaissées au rang d'un spectacle auquel on ne comprend rien, où un coup succède à l'autre. Un jour, on intervient. Le lendemain, on insulte le Premier ministre du Mali. Un jour, on s'en va faire des gesticulations mémorielles. Le lendemain, on insulte le peuple algérien. Quel est cet embrouillamini qui fait qu'on... On insulte le peuple algérien. انت رحت قلت في هذيك لا كونفيرونس تاعك l'Algérie attaque la France et attaque le Maroc وما يريبوستيوش. هذا فيوتور بريزيدون يقول لك نانترفونيو ما نانترفونيوش نسبوا البريمير مينيستر تاع المالي نسبوا لو بوبل الجيريان. شوف peuple algérien, quel est cet embrouillamini qui fait qu'on ne sait plus qui est la France, le ministre du Mali. Un jour, on s'en va faire des gesticulations mémorielles. Le lendemain, on insulte le peuple algérien. On ne comprend rien, où un coup succède à l'autre. Un jour, on intervient. Le lendemain, on insulte le Premier ministre du Mali. Un jour, on s'en va faire des gesticulations mémorielles. Le lendemain, on insulte le peuple algérien. Quel est cet embrouillamini qui fait qu'on ne sait plus qui est la France? Il faut qu'on le sache de nouveau et il faut que vous sachiez à quoi vous êtes engagés. Parce qu'aucun traité ne vaut si le peuple n'y consent. شوف انت راك في لومبروياميني هذا كيما قال. ستادير هذا كونديدا لا بريزيدونس فرونسيز او يقول لك باللي يسبوا الالجيري لو بوبل الجيريان. يسبوا البريمير مينيستر تاع المالي نانترفونيو ما نانترفونيوش. هذا الجيريان عليك. هذا يقول لك باللي علاش تسبوا البوبل الجيريان وانتايا تروح لاسومبلي فرونسيز وانت مع هذاك نتاع السناباب هذاك يقول لك انا سكو جو تيان سي كو قالوا باللي سي ان ايطا ميليتير.
هذاك هو الصح ليا أنايا، نقابلك تما. شفت باللي أنت ميم كي خيّرت شكون هُما الناس اللي يجيو ينترفينيو عليك في الجزائر، خيّرت بارتي ميت، وحدة مسكينة fin de carrière راح تبكي لها في لاسومبلي ناسيونال، هي باش دير شوية الغاشي تاع لي زالجيريان تماتيك اللي عندهم لا سيتويانتي فرونساز ويمشيو مع الحراك كاش ما يفوتيو عليها شوية لي فوا، كاش ما تديو موان 1 ولا 2 سياج، لعبت بيكم، جابتكم من لاسومبلي ناسيونال، فرشتكم مع الشعب الجزائري وفرشتكم مع فرنسا. شفت؟ اليوم تجي تقول لي نتايا أنت تحامي على الريجيم ناتاكيك، راك ميت كاع نتايا. كاع لا مانوفر تاع ني دان افوكا، ني دان هوم بوليتيك، ني دان سامبل سيتويان تاع الجزائر اللي على بالو فطرة باللي امبوسيبل يدوموندي لفرنسا تعاونو. فهمت؟ أنت بقرايتك وفهمتك وبالدبلوم تاعك تاع الدروا وهيومان رايت ديفندر يسمع هكداك وأنت تحمي عليه دروا دو لوم في العالم كامل. شفت كيفاش؟ دونك كي تجي تهضر نتا تقول باللي انايا ديفوندي على الريجيم، ديفوندي على بلادي انايا، ريجيم يجي روح. سي ان برانسيب، هذا برانسيب، انا ما نحبش بلادي تدمر كيما دمروا سوريا ودمروا كاع البلدان دوك نوريلك. فهمت؟ عندك بروبليم انت باش دير الديمقراطيه في البلاد ديرها يا خويا الله يعاونك، بصح انا نعس باش تجي تجيب لي ليترونجي يدخل في بلادي نوقف ضد عليك انايا ومع الريجيم تاعنا يا هو كان بروبليم كيما تسموه انتم، ما عندي حتى مشكل مع هذه، مع الجيش وكذا سون بيتي ضد ناس كيما نتوما. ما الشعب الجزائري يعرف صلاحو غير ما تخافش، راكو خسرتو كاع، فوزافي بيردي توت لانين، راك شفت عويشه بختي واش قالت لك، فوزات دي جروبيسكول سماتكم دي زوبورتونيست، ها سكو فوزات. شوف كنت راح نطول معاك بصح جو بونس با كو نطول معاك باسكو عندي حاجات نوريهم لك، معليش. Il est très regrettable que cette personne ait justifié l'atteinte à la souveraineté d'un État pour kidnapper un citoyen par pratique similaire au traitant en laissant alors, تقول constant au passage le mépris qu'il a affiché envers Slimane Bouhafs en se moquant même de sa qualité d'humain et de citoyen. Anna, je me suis moqué de sa qualité d'humain et de citoyen. Est-ce qu'Anna, je me suis... أوريني le passage où je me suis moqué de lui, de sa citoyenneté et d'humain. أنا قلت باللي هذا تاع الماك، الفيديو موجودة، هذا إنسان تاع الماك. Est-ce que le MAC il reconnaît l'Algérie? Non. Est-ce que le MAC حب diviser l'Algérie? Oui. Est-ce que le MAC il se considère citoyen algérien, mais maquis se considère citoyen algérien? Non. Donc quelqu'un qui ne se considère pas citoyen algérien, moi je n'ai pas à le considérer comme un citoyen, puisque هو بروحه ما يكونسيديرش روحه citoyen. يقول لك أنا ماشي جزائري، والجزائر دارتها فرنسا وما تكزيستيش، والجزائر استعمار والجيش الجزائري مستعمر. أوه هذا سي كوا؟ سي ان امي، هذا سي سيتويان. وان بليس أنا ما هدرتش على سيتويانتي تاعو أصلا، لا فيديو تاعي راهي موجودة موثقة، ما سبيتو ما قلت له حتى حاجة. C'est un élément du MAC qui veut la séparation de l'Algérie, la division de l'Algérie. Donc هما ils reconnaissent pas leur citoyenneté. كي تقول لي نتايا أنايا j'ai porté atteinte à sa citoyenneté، ما عندوش citoyenneté هذا، يقول لك أنا ما نستعرفش لا citoyenneté الجيريان. كيفاش تحب أنا نستعرف به en tant que citoyen ونعطيه قيمة en tant que citoyen؟ إلا هو نحاه على روحه، سبحان الله يا. أنت شوف نفهمك واحد، أنت شوف ربي يعطيك زوج ودنين وفم واحد باش تسمع بزاف وتهدر شوية، بصح أنت جاب لي ربي عندك زوج فم ودن وحدة، اسمع مليح، ما تجيش ما تفاعلش وتجي تريبوندي. شوف أنا خديت في لا ريبونس قريتها بعقلي وكذا، معليش دوك نجاوبك. دونك أنت راك تكذب عليا، أنت راك تكذب عليا. دقيقة برك، أنت راك تكذب عليا يا سي. سمحوا لي برك دقيقة نشوف واحد العفسة هنايا.
شوف نروحوا لاباج نروحوا لاباج نتاع بوحفص قدام كامل الجزائريين هكذايا، ونشوفوا هذا الانسان هذا اسكو سي سيتويان الجيريان ولا لا، اسكو يحب الشر للجزائر ولا لا، يبزق على الشهداء تاعنا كيما الماك كامل، يبزقوا على الثوره، يبزقوا على الشهداء تاعنا اللي ماتوا باش يحرروا بلاد منهم من تم لا كابيلي، يقول لاجيري نيكزيست با دارتها فرنسا، وتحب تقول لي اليوم انايا ميم ماغري كو ما قلت له والو على سيتويان تاعك ماك تكون انت، ونعاود اليوم نقولها لك، انا هذا ما نعتبروش سيتويان، نعتبروه ان انمي تاع الجيري، ان انمي تاع الجيري. كلارينات معاك، شوف نوري لك لاباج ديالو، نوري لك لاباج تاعو، شوف شكون مصور طرابو تاع الماك هكذا، سليمان بوحفص، هاوليك هنايا، ما نعرفوش كان يحكي ما فهمش قبايلي على كل حال، راك تشوف فرحات مهني، هادي زعما كريتير ما عارفين الله يعاونها، هاوليك توجور يدير دي فيديو، اوكي هذا سي ان ماكيست بامتياز، هاو داير ليم ناسيونال، دونك هذا وانت راك حاب تقول لي باش انا نكونسيديريه كوم ايتون سيتويان الجيريان، يا اخي كونسيديريه كوم ايتون سيتويان الجيريان، مي تو نو برون بور دي كانار سوفاج ولا، هذا راه داير ليم ناسيونال ماشي تاعنا كاع، حنا ليم ناسيونال تاعنا باين قسما خويا، كي تجيب لي ان اوتر ليم ناسيونال انت عدو الجزائر، واش بيك عدو لدود للجزائر، بيان سور كي يجيبوك، فهمت، هذه قطعا فيها، دونك هو يسو كونسيدير با سيتويان، تقول لي جو في الكونسيديري كوا سيتويان كابيل، علاش كاين سيتويانتي كابيل، موان كنت تقول لي وي سي سيتويان كابيل وانت على بالي بلي تمشي معاه مصور مع مهني مصور مع كاع الناس، وتقول انا جو سوي بور لي دروا دو لوم، لي دروا دو لوم، الوغ شوف واش يقول مهني بور لا فرانس باغ اكزومبل، شوف الا كان انت مصور، شوف يا سي محمد، شوف نوريلك في الإعادة إفادة كما يقولوا، في الإعادة إفادة. Si la France perd la Kabylie, elle ne perdrait pas que la Kabylie. Elle ne perdrait pas que l'Algérie. Elle perdrait toute l'Afrique du Nord, dont il est le moteur essentiel. Et je dirais même, la Kabylie est la seule sphère francophone d'Afrique du Nord, je dirais même, pratiquement toute l'Afrique, hormis le Sénégal, où il y a un peu de Français encore vivants, et n'empêche que, notamment en Afrique du Nord, si la France veut garder un semblant ou un minimum de présence et de rayonnement culturel, il faut absolument qu'elle s'allie avec la Kabylie. La Kabylie est son seul canot de sauvetage. Où il monte dedans, où il va sombrer. Si سمعت واش كان يقول صاحبك اللي معنقو هكذا مصور معاه انت، هذه هي لا كولونيزاسيون تاع لافريك كاع، توت لافريك
Si la France perd la Kabylie تسمى شغل ما خسرتهاش، تسمى هذا يعيط للاستعمار، وتقول لي نعترف به بلي سي ان سيتويان ونعطيه حقه تاع سيتويان، هو يقول لك أنا ماشي سيتويان، ويجيب الاستعمار بكاع لافريك ماشي غير لالجيري، تسمى البوان دونكراج تاعهم باش يروحوا لافريك، كاع واش سفرة معاهم لي زافريكان، هذا ماشي ان تراتر برك لالجيري، هذا تراتر لتو لي بوبل اوبريمي، ميم لافريك، ماشي غير لالجيري برك هذا. Tu vois؟ شوف لي زافريكان واش يقولوا دانييرمون برك باش تكون في علمك، باش نقريوك شويه نعطوك شويه قرايه باش تقول ربي نتايا راك رايح في واحد شوف. Les critiques de la politique néocoloniale française en Afrique se multiplient. شوف. Un sommet d'Afrique-France s'est tenu à Montpellier, en France, le 8 octobre, pour la première fois depuis 1973. Aucun chef d'État africain n'a été invité à ce sommet. Au lieu de cela, les relations actuelles de Paris avec les États africains ont été discutées avec des hommes d'affaires, des artistes et des militants sociaux. Par conséquent, les organisateurs du sommet n'ont pas réussi à contourner la tendance politique des relations entre la France et les États africains, compte tenu de la politique étrangère de l'Élysée ces dernières années, qui a entraîné des manifestations de masse dans de nombreux États africains, des habitants exigeant que la France quitte le continent. Tu vois, le thème principal du sommet fut le sentiment anti-français qui balayait l'Afrique. Il a été noté en particulier que le Tchad, le Mali et la République centrafricaine sont les plus actifs dans la critique de la politique de Paris. Ok? Ce qui veut dire que Hadou le Mak Hadou, il est en train de dire au colonialisme Abdouli. Ou l'Afrique, où tu es un défendeur des droits de l'homme. Oh! Tu m'as défendu les Africains في l'Afrique ولا لا؟ واش راهم دايرين فيهم les Français depuis des siècles ولا non؟ ولا هذوك سي با دي زومان؟ هذوك سي با دي زومان. وتجي تهضر انت وتهضر عليا انا يا حصار. شفت كيفاش؟ واحد اللي يمشي مع ان ايطا تيروريست ان تيروريست، خرج بيك انت محمد، ليطا اسرائيليان سي ان ايطا تيروريست، تحب ولا تكره. هاو يقتل في الدراري دوبي 60 طون. واش يقول لك هو؟ هاي نسمع واش يقول يا سيدي. هاك نسمع واش يقول. Non. Israël. Donc c'est plutôt l'inverse de ce qu'on attendait, qu'on récolte aujourd'hui. Alors on va en quelques mots évoquer le conflit israélo-palestinien puisqu'on en parle. Qu'est-ce que ça vous inspire ce conflit? Quel regard vous portez en tant que Kabyle sur l'État d'Israël aujourd'hui et aussi sur les revendications des Arabes palestiniens? Ce qui nous choque, c'est le fait qu'on dénie le droit à Israël d'exister. Je pense qu'Israël est tout à fait disposé à prendre langue avec tous les pays arabes qui le reconnaissent. Voilà, y compris les Palestiniens. Maintenant, si, tant qu'il n'y a pas cette reconnaissance, il n'y a pas ces garanties au droit à l'existence d'Israël, je pense qu'il n'y aura pas de changement d'attitude de la part de celui qui est menacé de mort. Et en bref, vous-même, vous avez envisagé une forme de lutte pacifique ou armée contre Alger. Est-ce que vous envisagez peut-être de passer à la vitesse supérieure si jamais votre projet n'avançait pas? Nous avons toujours dit, nous sommes les dernières colombes de la Kabylie. Nous avons prôné depuis le début un combat politique. اسمع مليح لا فيولونس والكومبا ارمي واش يقول سي دبوس كي تقول انت سي با ان موفمون تيروريست. Nous le continuons
sous cette forme jusqu'à la fin. Cependant, il n'est pas exclu que sous cette forme jusqu'à la fin. Cependant, il n'est pas exclu que la jeunesse kabyle excédée, il n'est pas exclu que la jeunesse kabyle excédée par nos vouvoiements ou notre incompétence ou par d'espoir un peu là, la jeunesse kabyle, ils sont venus aux extrêmes. Hein. Nous avons déjà, il faut rappeler qu'en 2001, le 14 juin 2001, il y avait 2 millions de Kabyles qui étaient descendus dans la rue. 2 millions de Kabyles sur 10 millions, ça fait 20% de la population qui était descendue dans la rue sur Alger. سمعت يقول لك il n'est pas exclure ولا ما سمعتش؟ يقول qu'il n'est pas exclure que la jeunesse kabyle on vient aux extrêmes, il n'est pas exclure. اليوم تجي انت تبكي وتقول لا تمشي مع هذا وتعنقه وهو يمشي مع لي سيونيست قتالين وسراقين تاع الاراضي لي كولوني اللي يديروهم اللي يبنوهم وشحال يقتلوا دابا نوريك لي زيماج ناس كاع على بالها وانت تقول ديفوندي على لي دروا دو لوم وتحوس على السيتويانتي تاعهم كون ريسبكت لا سيتويانتي تاعو هذا ولا تاع هذاك بوحبس واش بقى لك تروح لاسومبلي فرونسيز تروبونس ارواح وانت راه كيما هما انت كاع تولي با سيتويان عليا انا tu n'es plus un citoyen, tu as perdu la citoyenneté تاعك ne serait-ce qu'هكذاك كيما يقولوا بروفيزوارمون هكذايا انت راحت لك انت رميت لا سيتوينتي تاعك كامل تيوا هذا يقول لك حنا ثاني اكزومبل هنا اسرائيل اليوم تجي تقول لي انايا جي با ريسبكتي بوحفص او واحد اللي ما ريسبكتيش بلادي وشو هذا ما ريسبكتيش خويا العزيز ديرها مليح في بالك هذه ما تريسبكتيش الجزائر تسب الجزائر في لي بلاطو التلفزيون كامل وتروح لاسرائيل وتقول لي انا ماشي جزائري والجزائر ما نستعرفش بها شغلك يا با بروبليم بصح ما تجيش تقول لي نحي لك تيريتوار نردو تاع اسرائيل في البلاد ولا ندير لك تيريتوار اللي ماتوا عليه مليون الشاهد هذه اوبليسا كاع وجميع واحد اللي يهضر هذا انا بور موا الى ميريت اوكان ريسبي وانت معاهم ماشي تبوز باش انت معاهم tu as vécu دونك هادي باش نوري لك ما نطولش معاك هكذايا الافان واش نقول لك انايا شوف واش نقول لك انت واش درت في لاسومبلي ناسيونال فرونسيز هذيك مع هذيك بيفي اون طون كافوكا تاع افوكا هكذايا نورمالمون تعرف لي لوا لو كان ان سيتويان فرونسي جا لاسومبلي ناسيونال تاع الجزائر وقال لهم مثلا واش قلت انت تما بوكوا فو نانترفوني با جو كومبرون با بوكوا فو نانترفوني با ولازم تانترفوني ولي تاع الجيريا ستاني تاع تيروريست وستاني تاع يقتل وستاني تاع كذا واش راكم تسناو باش تانترفونيو هادي عيط لك تسمى سوسيتي لي زوستيليتي افيك ان بيي تيرس سي كوا لا كونداناسيون تاعها في فرنسا لو كان جا قاوري يدير كيما نتايا ويدخل لا فرنسا واش يديروا له شوف نوري لك الكود بينال الفرنسي تبع مليح الكود بينال الفرنسي نوري لك باش انت افوكا نهضر معاك بالقانون شوف شوف القانون الفرنسي واش يقول واحد تشكيلهم شوف article 411-4 modifié par ordonnance numéro 2916 du 19 septembre 2000 article 3 وكذا من عليك le fait d'entretenir des intelligences avec une puissance étrangère avec une entreprise ou organisation étrangère ou sous contrôle étranger ou avec leurs agents en vue de susciter des hostilités à des actes d'agression contre la France, l'Algérie contre l'Algérie, est puni de 30 ans de détention criminelle et de 450 000 € d'amende. Est puni des mêmes peines le fait de fournir à une puissance étrangère
à une entreprise ou une organisation étrangère ou sous contrôle étranger ou à leurs agents les moyens d'entreprendre des hostilités ou d'accomplir des actes d'agression contre la France. Maintenant, le code pénal français, انت راك condamné à 30 ans de prison. 30 سنة حبس. Parce que tu suscites des hostilités contre l'Algérie. Sauf entretenir des intelligences avec une puissance étrangère. Donc la France est une puissance étrangère et ancienne puissance coloniale. D'ailleurs, avec une entreprise ou organisation étrangère ou sous contrôle étranger ou avec leurs agents en vue de susciter des hostilités et des actes d'agression contre la France. Tu as voulu susciter des hostilités avec la France. Mais je suis agression contre la France et puni de 30 ans de prison. Sous contrôle étranger ou à leurs agents les moyens d'entreprendre des hostilités. Et puni des mêmes peines le fait de fournir à une puissance étrangère ou à une entreprise de fournir حاجة زعما اللي تسمح لهم باش يتلاحوا لنا. Comme par exemple dire que l'État algérien c'est un État terroriste, un État c'est un État اللي c'est un État اللي هادي. Tu leur fournis des preuves pour les inciter à agresser l'Algérie. في الكود بينال الفرنسي راك كونداني ب 30 ans de prison و 450,000 اورو خويا العزيز. انت افوكا تعرف هذا القانون ولا ما تعرفش؟ لو كان دخل تزاد دوك الحبس تقول حقروني راكم تشوفوا لي هذا حقرني. نو ما حقركش، ما حقركش. القانون الفرنسي له تشكيلهم انت شو واش يقول لك؟ تسمى سدكم في حيطنا اي وسدكنا فوق حيطكم. لا لا فوزات فيني تدخلوا للجهه تروحوا للحبس سير اوفيسيال. نقولها لك انا اوفيسيال باسكو علاش رحتوا تسيتي دي زوستيليتي افيك اون بيسونس اترونجير ودومونديو لانترفونسيون ميليتير كيما قالت لك هي هكذايا. واش قالت لك هي هذيك لا مدام هايليك اش كيقول الزرزور جياز دي لاميور. شوف يا وليد الناس. À l'initiative de l'Algérie post-internationale et la députée Marie-Georges Buffet, un colloque s'est tenu à l'Assemblée nationale avec les acteurs et actrices du mouvement du peuple algérien pour la démocratie, pour renverser un pouvoir autoritaire. C'est-à-dire que vous vous êtes réunis pour chercher comment la solution pour renverser le pouvoir algérien avec une puissance étrangère ou un agent d'une puissance étrangère ou un représentant d'une puissance étrangère qui m'a calé le canon ou une société, n'importe. Il représentait le peuple ou il me représentait le peuple. Rien à vous êtes dans le cadre d'une trahison à la nation algérienne. وراكم رحتوا كاع فيها كما يقول السبيكتور تاعنا وتسكوتيتو ضربتوا روحكم بروحكم. واليوم جاي تريبوندي لي زعما انايا انا نتحداك قدام كاع الجزائريين قدام كاع الجزائريين. هيا نديرو ديبا انا وياك راس راس. هيا مفتوح انا اروح نديرو ديبا. ما نقولكش قول التيرناتيفي باسكو داك التيرناتيفي جبريل اللي معاه برك. فهمت؟ جبريل اللي معاه برك. ولا يجيب كما يقولوا الناس اللي كيما باغ اكزومبل ميلود اللي عراكم كامل كيما راكم باسكو ميلود il est conciliant شويه ستادير ما لي بوين سور لي زي مي لي كونسيلون ماشي كيما حنا اوني فيرولون. انا نعطيك ديريكت انا حركي نقول لك حركي ديريكت ما عنديش ميلود اللي بلو ديبلومات مليح سي تري بيان سي اون بون شوز تي فوا. حمد بن سعد كي دار كتاب سبوه في التيرناتيفي بصح ما عرضوش باش يهضر. ارواح عطينا وجهه النظر تاعك عرضوا دهينا اللي كان يقتل في الجورناليست في الجزائر هذاك عرضوه ويهضروا على ليبرتي ديكسبرسيون ديموكراسي. تمسخروا بينا ولا في الحاله يا اخي. اي روح دير معاه الديبا اكتب لي قول لي وين نديروا الديبا نديروا في لاشين تاعي ولا لاشين تاعك كيما حبيت.
كيما حبيتي، راك قادر دير معاه ديبا، نهضروا هكذا فاس ا فاس، نوري لك باللي انت راك ان تريتر لا ناسيون، فهمت؟ tu es fini في الجيري بارابور او بوبل الجيريان، الشعب الجزائري كرهك هكذا. تهلاو في روحكم خاوتي، هادو هما. يجي ريبوندي ليك وانت تكذب وتجيك انت مع الريجيم باسكو هو ما يقدرش. انا مع الجيش ديالي وي، ضد الجيوش هادوما تاع الاستعمار، تروحو تبكوا لهم نتوما، فهمت؟ تهلاو في روحكم، جبال تحيات خلف الدار، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.